اليوم نحب نحكي على ال Planet Win، ايجابياتها، سلبياتها، الحلول نتاعها، كل شيء. لكن قبل نحب نوريكم حاجة هبطها هذا السيد بالجوجل، PDG نتاع Planet Win. شو يقول؟ يقول: بوين لماذا زحفت، من وراءها، وكيف اختطفت شبابنا؟ فهمتني؟ PDG نتاع بروموسبور. هذا PDG نتاع بروموسبور. قبل كل شيء باش نوريكم الناس كيفاش تعمل، الناس وعلاش تخسر، علاش تخسر الناس، علاش تخسر. يا سيدي، يجيو ال bon Planet Win باش يلقاو الاوراق هذوما تاورين، فهمتني، تاع les matchs proposés chaque jour. تلقاو الكود نتاع الماتش هنا والماتش، ما تلقاو les choix اللي يلعبوا بهم. ايش يعملوا؟ يعملوا يغزروا الكود ويشوفوا، فهمتني، ال choix ويقيدوا كيما يجي. ترسينا باش يطلعوا الكود، ترسي، فهمني، ولا جريدة كيما هذه تقول، فهمني، ولا ماشيين ال Monoprix يقضيو 15 ماتش، 20 ماتش، فهمتني، يشوفوا ال montant 2 ملايين، 2000 اورو، ما نعرف شنو، يقعدوا يحلموا به، فهمتني. هذا شكون باش يجيبهم هذوما؟ فهمتني؟ لا، الناس الكل تعمل هكا، ونقول la plupart. شو يلزم من الاخر باش تربحوا في ال Planet Win؟ يلزم نقصوا الماتشوات، maximum maximum أربعة، maximum خمسة ماتشوات. به تختاروا به. نمشيو ل Soccer 24، حل ال site web، ال site هذا هل عم به. bon، مش يجيكم الماتشوات كل طلع، فهمتني، proposés. مثلا هنا اوروبا، هنا استراليا، اذربيجان، بحرين، بلجيكا، فهمتني. تشوف تو déjà، فهمتني ولا لا؟ باهي، كيفاش تختاروا بزاتكم ماتشواتكم؟ تعرفوا، نجيو par exemple هنا، زيد هبط، جيت بلجيكا، جي هنا، زيد جي هنا، تحب تشوف انت، فهمتني ولا؟ مش عارف هناك belge belge ولا الانجليز ولا تحب belge belge. انجليزي. bon، قولوا هنا فرنسا ولا باهي، اجى ال drapeau نتاعها، England، هبط لا حاجة اخو هنا England، تكليكيو هنا على England، d'accord. باهي، نجيو Premier League مثلا، تو باش تجيكم les matchs proposés. شوية هما الماتشوات proposés، فهمتني؟ شويه. باهي، هنا ال résultat نتاع الجمعة اللي فاتت، شنو عملت l'équipe هذه، شنو عملت l'équipe الاخرى. بعدها بتوتا زدت ال classement. باهي، هنا classement. باهي، ال classement تاع البطولة كامله. باهي، فاش تعرفوا تختاروا بازات وينجحوا ما ينجحوش، ولا ال goal goal ولا مش جول؟ تجيو هنا، اعطيني show more matches. فوق عندي لا لا تاع الجمعة الجاية هذا توتا. باهي، لا، c'est très intéressant. هنا cliquez. باهي، هذا ال résultat نتاع الجمعة اللي فاتت، هذه ال résultat نتاع الجمعة اللي قبلها. bon، هنا تشوفوا شنو هي قوة l'équipe، عندها شي attaque، تمركيش يا l'extérieur à l'intérieur، تاخذوا فكرة بصفة عامة هنا. من بعد تختاروا ال base نتاعكم، d'accord. bon، نجيو هنا نحلوا مثلا ترى l'Eredivisie، ترى série série A B، Eredivisie B B، هات هذيك. كيف كيف تلقاو les matchs، نفس واحد، les matchs proposés تلقاو من الفوق، فهمت؟ كيف كيف احمد، الحمد لله. هذوما les matchs واحد. bon، هنا زيد تلقاو ال classement تاع البطولة كاملة. ترجعوا تكليكيو على show more matches، ترى هنا cliquez، تشوفوا les équipes اش عاملة، ما عملوش. باهي، هنا تاخذوا فكرة باش تعرفوا اش تختاروا les bases نتاعكم. c'est très intéressant باش ال base معناها يلزمها تربح تربح، فهمتني، sinon تخسروا. باهي، bon. نرجعوا توا، اذا عرفتوا تو كيفاش تختاروا ال base نتاعكم بالطريقة هذه، مش تشد الواحد اختار كذا كذا، راس 6 هذه وراس 6 هذه وراس، تعملوا جريده، فهمتني، من بعد تقطعوها، فهمتني. زين، الناس الكل قاعدة تخسر بالطريقة اللي قاعدة تعمل. لازمكم هنا تعملوا recherche نتاعكم، تختاروا base اتكم، من بعد تستعملوا l'as goal goal و l'as non goal، فهمتني. OK، هبطت تابلو انا باربع base ات، l'as goal goal، l'as goal goal. شنو ال goal goal؟ فيها cote تقارب الاثنين، deux ولا ساعات تلقى 1,80، 1,90. وزيد l'as اللي مش تعملوا base، ماذا بيكم ما تختاروهش l'as virgule 20 ولا l'as virgule 30، ماذا بيكم معناها اقوى شويه، وصلت 1,80، هي تضرب ال cote في بعضها، فهمتني، توصل لل 5، توصل 4 4.70، فهمتني، تولي عندكم cote مازال، خاطر Planète Win c'est fois، اي ماتش تعملوه يتضرب في الماتش الاخر، d'accord. مثلا خذيتو في الماتش الاول 5 points ولا 4 demi، تاخذوا في الماتش الثاني 5 points ولا 4 demi، معناها 5 fois 5، 25 في deux matchs، اللي هما يلزمهم بالطريقة اللي عملوا بها تو، يلزمهم ما نعرفش انا 10 ماتشوات ولا سبعة ماتشوات باش يوصلوا. ومن بعد 5 ماتش اخر ب 5 ولا ب 4 demi، تضرب في بعض، تولي 75 points في ثلاثة ماتشوات، والا تزيد ماتش رابع تولي لا 125 points في ثلاثة ماتشوات، 5 fois 5، 25 fois 5، 60، 125، ومن بعد 625 فيها، bon نقولوا 500 points، 500 points في 4 ماتش. باهي، لو تزيدوا اكثر. على كل، ماذا بكم زاد، bon، تحبوا تعملوا ثلاثة ماتشوات، aucun problème، تنجموا تعملوا ثلاثه، ساهل برشا. هاي يقول ياسر عليا اربعه، ها نعملوا ثلاثة سيدي، ساهل برشا. اعطيني هكا feutre، نعرفش عليه ونخليه. ها سيدي، تعملوا هنا 1 GG، 4 1، 1 GG، 1 GG، 1 GG، بعد تعملوا 4 1 no goal، 1 non goal، 1 non goal، 1 non goal. باهي، تعملوا حتى انتم في ال Planète. بعد تعملوا على الزوز، على الأربعة 1 GG، تعملوا 1 GG، 1 GG، وتجيو هنا تعملوا 1 NG، 1 NG، من بعد كيف كيف تعملوا 1 GG، 1 GG، من بعد 1 NG، 1 NG. باهي، من بعد تجيو في الماتش الثاني، الماتش الاول، الماتش الثاني، الماتش الثالث، فهمتني، تعملوا 1 GG، 1 NG، 1 GG، 1 NG، 1 GG، تعملوا تكملوا هكا كعبه بكعبه، فهمتني، 1 GG، 1 NG. Donc هنا باش نلقاو une colonne ثلاثة ماتشوات، 2، 3، 4، 5، 6، 7، هذيك huit colonnes. اذا كان تحبوا تعملوا trois matchs، بعد تزيدوهم كيما نقولوا ماتش رابع مثلا goal goal على الكل، فهمتني، oui، base بالضبط، فهمتني، par exemple هكا اللي تحبوا تزيدوا، فهمت، مثلا تزيدوا وزيدوا goal goal اخر كيف كيف، فهمتني، ها d'accord. تحبوا تزيدوا base اخر، bon، ماذا بكم لا، المفيد هنا توصلوا cote مزيانه، حتى بثلاثة ماتشات راهو توصلوا cote مزيانه. Bon، هذيك colonne، هذه واحدة، اثنين، ثلاثة، أربعة، خمسة، تولي عندكم cote باهية، تنجموا كل نهار تربحوا بثلاثة base ات، aucun problème، معناها مش صعيبة. نرجعوا تو للجريدة. ها سيدي، شو يقول سي البرقوقي على ال Bwin وال Planète Win؟ يزيد باهي، هنا هاكا تشوفوا حس الباب، كما قلت لكم انا sur place، فهمتني، هوني كان كاين دخان واحد وكذا، فهمتني. شو يقول سي البرقوقي؟ وصف السيد محمد الهادي البرقوقي رئيس مدير عام. الشركة، لا، الشركة التونسية للنهوض بالرياضة لعبت البوين، bon نزيدوها ال Planète وين احنا، بالجرثومة التي تنخر الاقتصاد، مؤكدا أنها تكبد الشركة التونسية للنهوض بالرياضة خسائر مادية لا يمكن حصرها. بلا شوفوا، خسائر مادية لا يمكن حصرها، مضيفا أن خسارة الشركة تقدر بعدد الحرفاء الذين فقدتهم. به، نوقفوا هنا. Bon، ماكم ريتوا وشفتوا الفيديو اللي فات، طلعت انا حكيت لهم قبل ما كي زادوا في ال 30% في les coupons، طلعت ونبهتهم، قلت لهم راهو 30% هذه راه مش تزيد، راه مش تهرب عليكم الناس، مش تهرب عليكم الواحد، والناس راهي مش تدور ال Planète وين. مشيت للوزارة، ماني كله موجود في الفيديو، مشيت وزارة المالية حكيت معاهم، فهمتني؟ مشيت كلمت شو اسمه سي زياد الهاني، حكيت معاه par téléphone، bon بالايميل، بعثت له ايميل وبعد حكيت معاه par téléphone، نبهت، ما خليت ما عملت. قلت لهم راهو اذا كان ما تنقصوش في les coupons ولا تشوفوا المحل، فهمتني؟ راهو الناس مش تهرب، وهذا يوري هذا وهذا يقول هذاك، والناس الكل تقول لبعضها، تولي، فهمتني ولا؟ انو تو ولات fois 10 ال Planète وين و fois 20 وما زالت تزيد، اللي هذا يولي الاخر والاخر يولي الاخر، فهمتني؟ اللي ما يعرفش ولا يعرف، والناس الكل ولات، فهمتني ولا؟ اللي هذا جايبك الورقه، فهمتني ولا؟ الجريده، فهمتني؟ ماتشوات وجاي يلعب هنا. شوف قداش خساير، فهمتني؟ شوف قداش خساير، فهمتني ولا؟ يوميا des milliards خرجه من تونس، مش لعب، فهمتني؟ باه، bon، انا ماني عطيتهم ال proposition، هاي ال proposition، فما برشا يعرفوها، ها هذه proposition. قلت لهم يا سيدي في هذا الورقة هذه اللي ما فيها شيء تحطوا des tableaux de quatre triples، تعطيو choix للناس، فهمتني؟ ولا de 5، ونبداو ب quatre. ال proposition هذه وتعملوا page تعطيو فيها ال quatre triples. شو اللي كي يهبطوا les quatre triples هذوما، الناس تولي تتلهى بالتابلوات. هيا خويا نعمل تابلو هذا، والاخر يعمل التابلو هذا، والاخر يعمل زوز تابلوات، وكيفاش نزيد دوابلي، وكيفاش نزيد تريبلواتي، فهمتني؟ ما عادش يفكروا في ال Planète وين. وهكا صحيح هي تو مش تنقص، معناتها يعمل اكثر تريبلوات باقل فلوس، لكن الناس مش تزيد اكثر. يكون تدخل، فهمتني ولا، في مليار في الجمعه، تولي تدخل في زوز وفي ثلاثه. Bon، عرفت عليه هذايا، قال لي نهارين نجاوبوك. من بعد جمعه قالوا لي non. باه، تو كي قلت non، وهذه معناها واحد واحد يسافني، معناها هذه مصلحة للشركة ومصلحه لتونس ومصلحه للبلاد الكل، باش ما الناس ما تمشيش لل Planète وين. وقلت لهم عندكم avantage انتم جماعه، معناها ال Promosport عندها avantage اللي الناس تربح des millions، مش كيما ال Planète وين. اش قالوا؟ قالوا non. ايه، تو كي قلت non انت، فهمتني؟ نسال حاجة انا، تو كي قلت وزاره، قال لك وزارة المالية هي اللي زادت. وزارة الماليه، نفهم انا حاجه، وزارة المالية في زادت 30%، انت ايش تعمل؟ يا خويا وريني ورقة ولا حاجه. انت حتى ما هو عنده هكا شو يقولوا له، هو العبقرينو محرز بيوض. Bon، هذا راهو الاخر اللي يحكم، راهو نعرفه من 2007 2008، مشيت له، فهمتني؟ لا، اللي تدخل المدير هذا يقول لك امشي محرز بيوض، تدخل هذا امشي محرز بيوض، هو اللي يحكم في كل شيء. باه، توا كيما نحب، علاش ما تنبهوش وزارة الماليه، تقولوا لهم راهو هالزياده هذه مش تهرب علينا الناس، مش تهرب علينا جماعة ال Promosport، فهمتني؟ هم اللي صار، اللي قلته لكم صار، كله صار، فهمت؟ باه، اش عندنا فيه تو؟ مش نصلحوا اللي انا مش نقول لكم حاجه، الناس الكل. شفت المسؤول على هذه Planète وين واللي جايبه Planète وين وصارت معناها منتشره، السيد هذا اللي هو، فهمتني ولا، البرقوقي هذا ال PDG، اللي normalement تو يخربش ورقة ويقدم، فهمتني ولا، démission نتاعو، كان جا في فرنسا ولا كان جا في كذا، في مليارات خرج من تونس في جرته. لو كان عمل هذايا راهو، لو كان عمل ال proposition نتاعي قبلها، راهو الناس الكل توا في ال Promosport. وممكن بعد تحب تزيد حتى 14 ماتش، اذا كان برشا مربوح زيد 14 ماتش، مش مشكل، لكن خلي الناس، اعطيهم 4 triples، خليهم يتلاو بها. به، اش عندنا فيه؟ خلينا نكملوا عاد، شوفوا اش كاتب. به. وشدد البرقوقي على المجهودات التي ما فتئت تبذلها الشركة الوطنية للنهوض بالرياضة في اطار التصدي للمقامره اللا قانونيه، مبينا ان الشركة افردت هذا الموضوع بالعناية والمتابعة اللازمتين. باهي، الصحة. باهي، وذات السياق أن قامت تفطن لانتشار هذه الظاهرة بإشعار وزارة الرياضة والشباب والمصالح المختصة. باهي، كما عملت على تشكيل لجنة تضم جميع المتدخلين في المجال لدراسة الظاهرة ومتابعة البحث والحلول والكيفية بالتصدي لها ودحرها قبل استفحالها. استفحالها ولات partout في كل بقعة. تمشي عطار عطار تلقى عنده Planet Win، تمشي فهمني ولا اي جمرك تمشي تلقى Planet Win. الناس من الاخر، الناس الكل تو Planet Win، تونس كامله. باش عندنا فيه. اما بالنسبة للنقاط الغير قانونية وغير مرتبطه، bon هذا قال الجماعة اللي عندهم ال Promosport، قال لهم لا، مش نسكروكم اذا كان تعملوا. اما بالنسبة للنقاط الغير قانونيه، النقاط الغير قانونية فما الاف راهو متلفه بالشركه، فقد بين البرقوقي ان الشركة لا يمكنها اتخاذ اي قرار ضدها. شو تعمل؟ ايش عندك تعمل لهم؟ تو تسخن الدنيا شويه، اذا لقيت parasol في حومه من الحومات راهي Planet Win، شي ما فيها، يعمل parasol وكرسي وطاوله، فهمني، وماكينه Epson كيما هذيا، فهمني، ويخدم على روحه. به، شنو اللي كون شكون ما عندوش، فهمتني، ولا شكون في الخارج؟ عندنا 100 قداش من مليون، واش مليون و200 الف في الخارج، دي كلهم بكوارتهم. تجي يعطي كارت الخوه ولا الاخت ولا ما نعرف شكون، إيه، الكارت هذيك يجم يحل بها ثلاثة أربعة خمسة بيسيات، خمسة وحيد في كل بقعة يحل الكعبة. عندنا فيه كيفاش باش هذوما. به، يمكن به، عندنا فيه. وكشف من جهة أخرى أن الشركة الوطنية للنهوض بالرياضة تعد لبعض منظومة رهانات جديدة تضم عدد من الرهانات المتعددة احتمالات الشهيبة بال Planet Win بالبوين، بالإضافة إلى أن الرهان التعاوني والتضامني الذي تتبعه الشركة حاليا تبعا للتراتيب الشركة. معناها مش يجيبوا شركة كيما ال Planet Win. أنا نحب نفهم حاجة، فهمتي، شركة تجم تنافس Planet Win؟ impossible، مستحيل. كيفاش؟ مش فاهم انا شكون هذه اللي مش تجي تخدم التوانسة برك، فهمتني. هي Planet Win، انا نعطيكم حاجه، هي ما على بالهاش باللي تونس قاعدة تلعب فيها. هاي ماهيش حاسبتنا. هذوما des comptes من برا، فهمتني، جايين. هي كي توفى نصف الليل يسكروا كل شيء، مش يشوفوا فرنسا قداش دخلوا منها، ايطاليا قداش دخلوا منها، المانيا قداش دخلوا منها، الصين قداش دخلوا منها، ما يلقاوش تونس. ما عندناش احنا des comptes في تونس، مش محسوبة عند Planet Win. هذه حاله عبقري. وتوجه البرقوقي الى متابعي الشان الرياضي ولاعبي بروموسبور بالقول: سوف تجدون هذه الرهانات لدى شركتنا بصفة قانونيه. يا اخي انتم الشركة اللي مش تعملوها هذه، يا اخي تعطي فلوس اكثر من Planet Win؟ سؤال نحب نفهمه انا. به، ويجبرنا على التفكير في ضرورة الحفاظ على عملنا وعدم السعي إلى تقويم مضاعفة أرباح الأجنبي ومن شعر شنو تدخل جهدا في التصدي. به، وزيد يقول هنا يا سيدي، راهو عبقري، راهو مش normal. المجهودات تابعة. أما به، المستهدفون، شدد أن تأثيرات هذه السلبية على الاقتصاد، أيوة، وشدد البرقوقي على أن تأثيرات هذه اللعبة سلبية على الاقتصاد الوطني بدرجة أولى، خاصة وأنها تفسح المجال لشبابنا للاحتكاك بشبكات خطيرة، شبكات خطيرة تبارك الله، تنشط خارج البلاد، هدفها الأول ولوج الأسواق المحلية وضرب الاقتصاد الوطني. هذه كي تجيب لها أكبر فيلسوف في العالم ما يفهمش هذه. مش عارف أنا كيفاش قال، شكون هذوما؟ سايبين العالم. فهمتوش حاجة انتم من هذه؟ لا، بالاقتصاد نتاعنا معناها سايبين العالم كيف. معناها فما des mafieux ماشي يجيو لتونس، فهمني، ماشي يدخلوا فلوس من تونس. حسيلو بارك الله عليه هو العبقريين اللي معاه. هاي سيدي نقول لكم من الاخر، شفت هذايا البرقوقي واللي معاه هما سبب ال Planet Win وانتشار Planet Win.